کي گهمري، گهوڙيء کي گهمري، ها! گهوڙيء کي گهمري، گهوڙيء کي گهمري، سائين! گهوڙيء کي گهمري، گهوڙيء کي گهمري. پوليس وارا وڏا ظالم آهن، منهنجي مرچو کي ڏاڍو ماريندا. ڇو ماريندس؟ ڪهڙو مرچوء ڌاڙو هنيو آ؟ ڀاڄائي، تون ادا لاء پريشان نه ٿي، رات تائين پوليس وارا ادا کي پاڻهي گهر ڇڏي ويندا. خدا ڪري ائين ئي ٿئي. قسم سان مون ڪڏهن به ڪنهن ڇوري ۾ هٿ ڪونه وڌا آهن. مان ته اڃا هاڻ شادي ڪئي آ. مان وڏو اشراف ماڻهو آهيان. پوء پراين ڇورن ۾ هٿ ڇو وجهندس؟ اڙي ڇوري نه چوري چوري. چوري؟ چوري ته صبح سان امان مکڻ مان ٺاهي ڏيندي آ. هن وقت ته ڪونهي ڪا نه جو مان توهان کي کارايان. صاحب، لڳي ٿو ته هي ٻوڙو آهي. گهوڙو؟ ڪٿي آ گهوڙو؟ ڪٿي آ؟ مون سمجهيو توهان اڄ منهنجا مهمان آهيو، پر توهان ته ڪنهن ٻئي جي دعوت تي پيا وڃو. ماسات، وڃان ٿي مائي صابل ڏانهن. وڃي حالي حوالي ٿي اچان. اڳ ۾ ئي مائي مون مٿان ڏمري وتي ٿي. جيڪڏهن هينئر نه ويس نه ماسات ته تپي باهه ٿي ويندي ته پوء هوء اهو سمجهندي ته منهنجي پٽن پاراتن هن مٿان اهو عذاب نازل ڪيو آ. ڀل ماسات، سدائين وڃو. پر ڪڏهن ڪڏهن اسان ڏي به ته ڀيرا ڀڃندا ڪيو. پهريان ته روز ايندي هئين، هاڻي ته منهن ڏيکارڻ کان به مهانگي ٿي وئين آن. اڙي اڃا ٿو چئين منهنجي غلطي ناهي. تنهنجي غلطي جي ڪري منهنجو ڇورو وڃي جيل ۾ پيو. منهنجي نياڻي جو نڪاح ٽٽي ويو. ليمي کي ڪٿان سڱ نٿو ملي. ٽيون قاتل اچي مٿون ڪڙڪيو آ. اڃا ٿا چئو اڃا ٿا چئو ته منهنجي غلطي ناهي. قربان وڃان، سڄي ڳوٺ جا گناهه تون اسان جي کاتي ۾ لکرائيندين ڇا؟ پٽ ليما! گهوڙيء کي گهمري، گهوڙيء کي گهمري. گهوڙيء کي گهمري، گهوڙيء کي گهمري. مائي، تون ڇا ٿي سمجهين ته منهنجي گهر ۾ اچي چچ مچ چچ مچ ڪندينء ته ڇا منهنجي ڪاوڙ ختم ٿي ويندي؟ مون کي مائي خبر آهي ته جيڪا تنهنجي دل ۾ اسان جي لاء دوزخ جي باهه ٻريل آهي، اسان طرف کان تنهنجو من ڪڏهن به هلڪو ڪونه ٿيندو. پر وري به مون پاڙي جي لحاظ کان فرض سمجهيو، تڏهن هلي آيس توکان حال احوال وٺڻ لاء. هون، وڏي آئي آ مون کان حال احوال وٺڻ واري. مائي، صابل کان وڌيڪ تون سريلي ناهين. سڀ خبر آ مون کي، سڀ خبر آ. تون هتي اهو ڏسڻ آئي آن ته مان پنهنجي پٽ جي نڪاح ٽٽڻ کان پوء پنهنجو مٿو منهن ڪيئن ٿي پٽيان. مائي، مان ته آئي هيس توڏي همدرديء لاء. جيڪڏهن توکي منهن مٿو پٽڻ جو ايڏو ئي شوق آ نه ته خدا ڪندو سڄي عمر منهن مٿو ويهي پٽيندينء. وڏي ڌمال لڳي پئي آ. امان ڏسون ته ماسي ڀاڳن ڀري توکان ڳري ٿي ٿئي يا تون ڳري ٿي ٿين. ابا، مان ته آئي هيس توهان جي زخمن تي مرهم رکڻ جي لاء. ڪير ايڪسيڊنٽ ٿيو آ؟ تنهنجو پيء پٽ. ابا، بچاء ٿيو آ ابي جو يا ڪنڌو اسان کان موڪلائڻ کان اڳي پيالو. ڇورا هيء مائي توکي بيوقوف ٿي بڻائي، پڻهين کي ڪجهه به ناهي ٿيو. چئبو ته اهڙا نصيب اسان جا ناهن. ها پٽ، جيسيتائين تنهنجو پيء ۽ هيء ماء هن جهان ۾ آهن نه، هنن جي لت تنهنجي ڀاڳ جي نڙيء مٿان آهي. تون ڪڏهن به خوشيون ڪونه ماڻيندين. بروبر ماسي بروبر. هي مائي اهو تون ڇا ٿي ڪرين؟ اسان جي خلاف اسان جي پٽ کي ٿي ڀڙڪائين. نڪر هتان، نڪر. وڃان ٿي مائي وڃان ٿي، ڇتي نه ٿي. پر وڃڻ کان اڳ ۾ مولڻ کي حقيقت ته ٻڌائي وڃان نه ته خبر پئيس. ماسي، تون گهر هل مان توکان حقيقت پڇڻ ايندس، تون ڪو الڪو نه ڪجانء. ڌڪا ٿي ڏي، ايڏي مهانڊي ٿي وئي آ، گهر آئي جي عزت ٿي. ڇورا، تون پرائي مائيء جي ڪري گلا پيو ڪرين، شرم نٿو اچئي؟ امان، بس ٿوري سرڪي سوائي لڳي پئي آ، خبر ئي نٿي پئي ته ڪير گلا ٿو ڪري ڪير نيڪي. تنهنجو نالو ڇا آهي؟ دانوين. ها؟ دانوين. دانوين. تنهنجو نالو ڇا آهي؟ امم. ها؟ امم. امم. گانو ٻڌا گانو. تون اهڙا ٻه ٽي ٻيا به وڳا سبراء. تون ٻڌا تون ٻڌا. پايان بوسڪي جا جوڙا پايان بوسڪي جا. واٽ مٽاء لڌا واٽ مٽاء نه ته هي چريو ٿاٻڙجي اچي منهن ۾ لڳندي. پوء صابل چوندي توکي ڪهڙو لاچار هن چرين جي منهن پوڻ جو. ها هل گا گا گا. پايان بوسڪي جا جوڙا پايان بوسڪي جا. بوسڪي جا. ادا سيٺ مٽايو اٿئي ڇا؟ کير جي چوري ٻئي طرف کنيون ٿو وڃين. نه موسيٰ، سيٺ ساڳيو آهي، بس لڌي روٽ مٽايو آ. ڇا لاء روٽ مٽايو اٿئي؟ اڳيان ٻار چريا کريا سڀ قادن منهنجي واٽ تي بيهاري ڇڏيا آهن. جيڪر انهن جي منهن چڙهيس نه، اصلي وچ رستي تي لڌڙي جيان ليٽائيندا. ان ڪري وڏڙا چئي ويا آهن، ولو تڏهن به دڳ ڀلو. چئبو ته تنهنجي راهن تي قادن ڪنڊا وڇائي ڇڏيا آهن. رڳو منهنجي راهن تي نه، اهو قادن انهن سڀني جو جيئڻ جنجال ڪندو. بابا سٺو انهيء ۾ ٿئي ته چريي کي سڱ ڏئي قادن مان جان ڇڏاء. اهو عزت جو معاملو آ موسيٰ، لڌو مرندو پر موالي کي کٻڙ جي گهران ضرور پرڻائيندو. بس چل بيهه ته سهي. بس پيار جون ڳالهيون ته ڪيون. هي هي ادي گهوٽ ڪنوار بيٺو آ ولڻ هل ته هلون. هلو مزو وٺون مزو. هي هي. مان وڃان ٿي خوار ڪندي ڇا. هي وري ڪواب ۾ هڏي ڪاڏانهن اچي ويو. جانو تون هوڏي وڃي راند کيڏ. نه نه تون شادي ڪر. هي تنهنجي اڌي ڪنوار، تون هن جو اڌو گهوٽ، پوء ته هاء هاء مزو. اوبا خدا کي مڃيو، توهان ٻئي هن کي وٺي وڃو هتان. جانو اچ ته گهوٽ کي سٽڪو ڏيون. مزو، شاديء جو مزو. ليما مان وڃان ٿي، نه ته سڄو ڳوٺ کلائيندو. اڌي ڪنوار، او اڌي ڪنوار، تنهنجو اڌو گهوٽ هتي بيٺو آ. جانو هيڏانهن گهوٽ کي مار ڏيون. مار، ڀڄ ليما، ڦير ڪڍائي چرين جي پڙ پيو آ. ها بابا ادا صحيح ٿو چوي قادن کان وڌيڪ هن ڳوٺ ۾ ڪو به جن ڪونهي. اها ته مون کي خبر آهي امڙ، جيترو وقت پهريان هن ڳوٺ ۾ رهيل هو نه، اڏا ئي پڏا هئس. جڏهن هن ڳوٺ مون لڏو کڻي ويو، تڏهن وڃي سڄي ڳوٺ جي ماڻهن ڪو سڪون جو ساهه کنيو هو. هاڻي نه وري هو موٽيو آهي نڀاڳو، هن سڄي ڳوٺ کي وري دوزخ جي دڙي بڻائي ڇڏيندو. تنهنجو ڪهڙو ڪم اسان جي گهر ۾، تون منهنجو دتمن! ها اهو ئي آهين، پر منهنجي. دتمن تيم! نه نه. دياني! ها ديانيء سان شادي ٿو ڪرين؟ گهوڙيء کي گهمري، گهوڙيء کي گهمري. گهوڙيء کي گهمري، گهوڙيء کي گهمري. اي خيرو! جي ابا. ڳوٺ ۾ اهڙو ملاکڙو مچي ويو آ جو خبر ئي ڪونه ٿي پئي ته ڪنهن جا هٿ ڪهڙي مهل ڪنهن جي ڳچيء ۾ ٿا پون. سٺو انهيء ۾ آ بابا، قادن ۽ کٻڙ جي جهيڙي کان اسان کي ٻاهر هجڻ کپي. ها بابا ادا صحيح ٿو چوي، قادن کان وڌيڪ هن ڳوٺ ۾ ڪو به جن ڪونهي. اها ته مون کي خبر آهي امڙ، جيترو وقت پهريان هن ڳوٺ ۾ رهيل هو نه، اڏا ئي پڏا هئس. جڏهن هن ڳوٺ مون لڏو کڻي ويو، تڏهن وڃي سڄي ڳوٺ جي ماڻهن ڪو سڪون جو ساهه کنيو هو. هاڻي نه وري هو موٽيو آهي نڀاڳو، هن سڄي ڳوٺ کي وري دوزخ جي دڙي بڻائي ڇڏيندو. مان ته سوچان ٿو سڄي ڳوٺ وارن کي گڏ ڪري قادن جي ٻلٽي ڪٽرائي ورائي روانو ڪيونس. بابا، جيسيتاڻي تون ڳوٺ وارن کي گڏ ڪندين، تيسيتاڻي هو توکي ٿاڻي تي ٽنگرائي ڇڏيندو. اڙي، جيڪڏهن اهو هتي رهيو نه ته ڪنهن جون به خوشيون ڪونه ٿينديون. اهو قادن اهڙو ڪمينو آ، جيستائين هن جانو چريي کي ڌياڻيء سان نه پرڻائيندو نه، تيستائين اهو ماٺ ڪري ڪونه ويهندو. اڙي، هن قادن جي ڪري اسان جا خواب به اڌورا رهجي ويندا. هل پنهل تنهنجا نصيب. چئي ٿو ته قادن قربائتو آ. قربائتو گهٽ ڪميڻو وڌيڪ اهي. بتول، ڪاڏي؟ بيهو، جهٽ پيار جا ٻه ٻول نه ٻوليندي ڇا؟ جيڪڏهن چري ڏسي ورتو ته وري ڪندو خوار. جانو، هوڏي اڌو گهوٽ اڌي ڪنوار. ادو گهوٽ، ادي ڪنوار، شادي، هي مزو مزو. هلو پوء هلون. ها هلو هلو. او ادا گهوٽ، او ادي ڪنوار، هوئي. بتول، مان چوانء ٿو پير ڊاهه، اٿي اهو ڏائڻ وري خوار ڪندو. ملڻ، توهان ڀلا اسان کي ڇو ٿا بڇڙو ڪرايو؟ مان ٿورئي اهي ڪم جانو جا آهن. بس بتول، پير ڪڍاء. ادا، مون تي لڄي ٿو تنهنجي دياني تان دادي تيندئي. ها دعا ڪر ڌياڻين ڌياڻين جون دعائون حق بيون جوڙو وٺي ڏيندومانء. سنگت السلام عليڪم. وعليڪم السلام. چپ نڪر اسان جي گهر مان ها هيڏي هيڏي امن تم اڌ ڏينهن پرائي گهر ۾ هليو ٿو اچين ڇو؟ مولو، ادا اتي ئي اڌ تيل هوندو، تون اٿ ڇت تي ويهه. ڇڏينس، گاڏي گير ۾ ڦاٿل هجي، نه ته ڪن ڪندو. ها مولن. مولو! ها، اهو هتان نڪري. ڪاوڙ نه ڪر، مان هتي ماسي ڀاڳ ڀريء سان ملڻ آيو آهيان. پر تنهنجو ڪهڙو ڪم اسان جي گهر ۾؟ تون منهنجو دتمن! ها اهو آهين، پر منهنجي دتمن تيم! نه نه. دياني! ها ديانيء سان شادي ٿو ڪرين؟ اڙي مولائي! مان ان سان شادي ڪونه ٿو ڪيان، بابو ۽ امان زوري ٿا ڪرائين، مان راضي ناهيان. مان هاڻي انهي سان تنهنجي شادي ڪرائيندس. ها. اتلو. نه نه. ها. ات. ها پوء اهو ڏي مون کي ته مان توکي چمي ڏيان. هل. قسم سان ڄمڻ کان وٺي هن مهل تائين امان به ايڏي وڏي چمي مون کي ڪونه ڏني آ. مان هن جي ڪري ڏني جو تون ڌ ڌ ڌ ڌ ڌ ڌ ڌ. دياني! ها هو هن جو سڱ مون کي وٺي ڏيندين. واعدو آ. هي موالي جو توسان مڙساڻو واعدو آ. ڏتوئي آهي نه هتان جو تڏن. ها آهي آهي. پر اهو اهو به ڏسان ٿو ته اهو ڪيترو اسان جو سڄڻ آ. ڇورو ڀلي اتي پيو ٿاڻي تي ڪٽجي، تون هتي ويٺو هججانء، رڳو کٽون پيو ڀڃجانء. وسائي ڪجهه سياڻي ٿي ويو. پوليس ٻوڙي مان بيزار ٿي ٻن ڏينهن ۾ هن کي ڇڏيندي. تون خامخواه پريشان ٿي آن اچي ڪري. چاچا، چوندا آهن ته پوليس ڏاڍو ماريندي آ. او اما، ڪهڙا مرچون وٺي ڌاڙا هنيا آهن جو پوليس ماريندس. ڪجهه به ناهي اما، مرچون آ ٻوڙو. پوليس پاڻ انهي مان بيزار هوندي هن ٽائيم. ابا، ڇو نه اسان به ڪيس ڪري کاڌن وارن کي ٻڌرايون. نه نه، انهي ککر ۾ کڙي هڻڻ جي ضرورت ناهي. ڳالهيون ٻولهيون ڪري نه موئي کي راضي ڪري وٺو، نه ته روز روز پوليس وٺي در تي بيٺو هوندو. چئين وسائي تون به صحيح ٿي پر نڀاڳو اچي ڪنهن ڳالهين ۾ ته مان ان کي راضي ڪيان نه. لڌي ۽ پنهل کي وٺي مان ان نڀاڳي جي گهر ويم ته مان کي ويهڻ جي صلاح به نه آئي. رهندو هن چري ۽ پاڻ پٽ کي اسان جي ڪڍ بڇي ڇڏيائين. بڇي ڇڏيائين؟ ڇا اهي ڪتا آهن ڇا بابا؟ امان! ڪتا به پاڙي وارن کي سڃاڻيندا آهن پر هن قادو وارا ڇورا ڪتن کان به پري. آخر پوء اهو نڀاڳو راضي ٿيندو ڪيئن؟ جيسيتائين اسان ڌيان جو سڱ ان چري کي نه ٿا ڏيون نه اهي راضي نه ٿيندا. بابا ڪجهه به ٿئي مان ان چري سان شادي ڪونه ڪندس. امان تون ٿڌي ٿي ٿڌي ٿي ڪو نه ڪو حل ڪڍي ٿا وٺون اهڙو حل جو نانگ به مري ۽ لٺ به بچي. مارڻ سان مان سمجهي ويس مان سمجهي ويس ڌڪ نه هڻ. ڏس يار اسان جي هن دماغ جو ڌونرو نه ٺاهه. اهو پائڻ وارو ڪوٽ ته نٿا چون. سوچين ڇا ٿو ٻڌاء نه. ڇا به سردين ۾ بابا ڪوٽ ورتو هو. پر الائي گهڻي ۾ ورتوس، الائي مهانگو هو الائي سستو هو. يا هن کان پڇو يا هن جو وات بند ڪرايو، هي ته مون کي چريو ڪري ڇڏيندو. ها هي نچي، مان شادي ڪيان، ادي ڌياڻي ڪنوار ٿيندي، پوء جانو گهوٽ ٿيندو، هئي هئي مزو، هئي هئي مزو، نچ. جانو ڀڳو ٿيو وڃي. ڪاڏي، هتي بيهه ته، هتي نچ، هتي نچ. اڙي نه نه نه، مواليء جو سر کڻندي ڇا؟ پوء نچ نه. جڏهن هن مواليء کي ڪهڙي مصيبت ۾ وجهي ڇڏيو. گهوڙيء کي گهمري، گهوڙيء کي گهمري. گهوڙيء کي گهمري، گهوڙيء کي گهمري. جيڪر تون چوري ناهي ڪئي، صرف تون اسان کي اهو ٻڌاء تنهنجي ڳوٺ ۾ ڪير ڪير چوري ڪندا آهن، اسان تو مان هٿ ڪڍيون ٿا. ڇا چئي صاحب؟ چور چور! توهان جي ڳوٺ ۾، ڳوٺ ۾. ها هاڻي سمجهان صاحب. پوء ٻڌاء توهان جي ڳوٺ ۾. ڪوٽ نه، اوطاق جو ڪوٽ ڪري پيو آ، بابا اوڏن کي چيو آ، اڃا اوڏ ڪونه آيا آهن ڪوٽ ٺاهڻ. ڏس يار، اسان جي هن دماغ جو ڌونرو نه ٺاهه. اهو پائڻ وارو ڪوٽ ته نٿا چون. سوچين ڇا ٿو، ٻڌاء نه. صاحب، سردين ۾ بابا ڪوٽ ورتو هو، پر الائي گهڻي ۾ ورتو هوس، الائي مهانگو هو، الائي سستو هو. يا هن کان پڇو يا هن جو وات بند ڪرايو، هي ته مون کي چريو ڪري ڇڏيندو. ڪن کولي ٻڌ، اسان چئون ٿا ڳوٺ، ڳوٺ. پوء اها ڳالهه ڪر نه. ڪهڙي ڳالهه سمجهي؟ اهو چيئي ڇا؟ ڳوٺ. سوٽ نه؟ ها صاحب، اسان جو سوٽ صرف هڪڙو آ، سوٽ پنهل. بس بس، هڪ لفظ به هاڻي اڳتي ڳالهائي نه تنهنجو اتي پورو ڪندومانء. صاحب، اسان جي ڀلائي ته ان ۾ آ ته هن مان هٿ ڪڍون، نه ته هي اسان جي پوليس ٿاڻي کي گندو بدر بڻائي ڇڏيندو ۽ اسان کي ان ۾ داخل ڪرائي پوء نڪرندو. صاحب، مان توهان جي ڳالهه سمجهي ويو آهيان، تڏهن پاڻ ۾ صلاحون ٿا ڪيو نه. وات بند رک نڀاڳا ڪنهن جاء جا. صاحب، مان ڪجهه غلط چيو آ ڇا؟ جانو، هي تنهنجي ادي ڌياڻي ڪنوار سان شادي ٿو ڪري. اڙي چريو ٿيو ڇا وڃڻ چري جي هٿان مٿو ڦاڙائيندين ڇا؟ تون منهنجي ادي ڪنوار سان شادي ٿو ڪرين؟ ٻڌ ٻڌ جانو ٻڌ، هو ويڙهاوئي ٿو اجايو ٿو ويڙهاوئي. هڻندس توکي هڻندس ها. هڪ ڌڪ سان موالي پيالو ڪري ويندو. سمجها وڃڻ سمجهائينس، ڇو اچي مواليء جي پويان پيا هو. ها ٻڌ، مان هن کي ماريان. هن کي مار نه، هن کي چئو ته نچي. ها هي نچي، مان شادي ڪيان، ادي ڌياڻي ڪنوار ٿيندي، پوء جانو گهوٽ ٿيندو. هئي هئي مزو، هئي هئي مزو. نچ. جانو ڀڳو ٿيو وڃي. ڪاڏي؟ هتي بيهه ته، هتي نچ، هتي نچ. اڙي نه نه نه، مواليء جو سر کڻندين ڇا؟ پوء نچ نه. جڏهن هن مواليء کي ڪهڙي مصيبت ۾ وجهي ڇڏيو. نچ نچ، ڏسين ٿو نه، ٻه مٿا ڪندومانء هن سان. آها نچان ٿو نچان. گهوڙيء کي گهمري، گهوڙيء کي گهمري، گهوڙيء کي گهمري، گهوڙيء کي گهمري. هاڻي ته ڀلا بس نه. نچ ها. پر هاڻ هن مٿان اسان جو هٿ آهي. نچين ٿو يا ڪيون جانو کي اشارو. سمورا نشا ئي لاهي ڇڏيا اٿئي. نچ نچ نه ته ماريندوسانء ها. لاهه ويا نڪري، لاهه ويا نڪري، هوش ويو اڏري. ماسات، مان توکي هتي گهرايو آهي انهيء لاء ته ٿاڻي تي ٻه ٽي منٽ چڪر ڏيئي اچو. مرچو جي به سار سنڀال لهو، آهي ڪنهن حال ۾ يا ڪونه. ماسات، لڳي ٿو ته مون کي ٻڌرائڻ جو پڪو پروگرام رٿيو اٿئي. وڏو ڪو ڊڄڻو آهي يار، صفا تنهنجو ساهه ٿو وڃي. ها سائين، مان ڊڄڻو آهيان، باقي تون وڏو دلير آن. پٽ جيل ۾ پيو اٿئي، مون کي ٿو موڪلين. ماسات، تون سمجهين نه ٿو ڳالهه کي، ڇڙو جهڳ ٿو هڻين. بابا، تنهنجي مٿان ڪو ڪيس ته ڪونهي نه؟ اسان جي مٿان ٿيل آ ڪيس. مان ۽ ليمو جيڪڏهن وينداسين نه ته اسان کي پوليس ٻڌي اتي ويهاري ڇڏيندي. ابا سورانا سچو آن، چاچو پنهل ويو نه ته هن کي پوليس ڪجهه به نه چوندي. ماسات جيڪڏهن توکي جيل ٿي وئي نه تنهنجي ضمانت مان ڪرائيندس، تون گهٻراء نه. تون رڳو حال احوال وٺي آ ته مرچو جي مٿان پوليس تشدد ته نٿي ڪري. اڙي ان کي مهماني کارائيندا هوندا. تشدد ڇو ڪندس؟ تنهنجو پٽ آ، ضلعي جو معتبر ماڻهو آ سائين. يار هڪ ڪم ڪرين ڪونه وري مٿون ڪري ٽوڪون. هاڻ سڌي ڳالهه ٻڌاء، ويندين يا نه رکون اميد تو ۾ بس ٻيهر. بس يار ماسات، ڇڏيوئي ته ماري. رو ٻڌو نه ٿئي، هڪڙي پنهل ڪاڻ ٻانهي ڪل ٻروچ جي، ڪنهن جي سر جي ڪري وڃون ٿا. ته پوء هينئر جو هينئر وڃ يار، دير نه ڪر. اها جاچ ڪر، جيڪڏهن چالان ٿي ويو آ ته پوء ڪنهن وڪيل سان ملي ضمانت ڪرايونس. ڀلا جيڪڏهن چالان نه ٿيو هجي، اڃا لاڪپ ۾ هجي ته پوء؟ پوليس وارن سان ڳالهاء، ٻه ٽي روپيا جيڪي ورتئون ڏينداسين. يار پٽن کان وڌيڪ پئسا ته ڪونهن. ٺيڪ آ ماسات، مان گهر ڏانهن چڪر ڏيون وڃان ٿو. جيڪڏهن رات تائين واپس نه ٿيان نه ته پويان مالڪي ضرور ڪجانء. پوئواري ڪندس، بلڪل ڪندس، تون گهٻراء نه. جيڪڏهن توکي جيل ٿي وئي نه، تنهنجي ضمانت مان ڪرائيندم. تون هاڻي نڪرڻ جي ڪر. کٽڪو نه ڪر چاچا، جهڙي پوئواري مرچو جي ڪري ٿو نه، تهڙي تنهنجي به ڪندو با. واهه جي مرچوء جي پوئواري ڪئي اٿو، ٻڏي به نٿا مرو، حوال ته ڪهڙا ٿا ڪيو. تون هاڻي نڪرڻ جي ڪر يار. ماسات، آء تو گهر ڏي سودو وٺي ڏيڻو، اتو ٿيو وڃان ٿو. ها ها، ائين گهيڪي وڃ وڻ جي ڇانء ۾ پئي رهين، ڄڻ ڪتو ڍيري تي مري ويو. ابا هاڻي دعا ڪر ته ادو مرچو کي ڇڏائي اچئي. مولڻ جا پيء، اڄ رات وڃي تون کٻڙ سان مل. ۽ ان جي دماغ ۾ اها ڳالهه ويهار ته جيستائين مولڻ ۽ ڌياڻيء جو نڪاح نٿو ٿئي، تيستائين هن قادن جي گهيل پئي هلندي. صابل ڏي ته خبر، تون ڀلا مون کي ٿاڻي ۾ ٽنگرائڻ جي چڪر ۾ آهين ڇا؟ اهو قادن وڏو مانگر آهي، ڪنهن کي به وٺ ڪونه ڏيندو. ڇا پوء اهو رشتو اسان قادن جي خوف کان ڇڏي ڏيون؟ رشتو ڪونه ڇڏينداسين صابل، تون ٻه ٽي ڏينهن صبر ڪر. پهريان اهو کبڙ ۽ قادن هڪ ٻئي کي ڇڪي ته وٺن. جيڪڏهن تون کبڙ کي ائين اڪيلو ڇڏي ڏنو نه ته پوء سڀاڻي اهي ميارون پيون ملنديون. ان ڪري تون به وڃي کبڙ سان ڪلهو ڪلهي ۾ ملائي وڃي بيهه. هي ميلي جو ملاکڙو ناهي جو کبڙ جي پلاند ۾ وڃي قادن کي مان سندرو ڏيان. جيڪڏهن مان وچ ۾ ويم نه ته قادن اهڙا ڪوڙا سوڙا ڪيس منهنجي مٿان آڻي سڪ ڪندو جو مون کي چرڻ جي به مهلت ڪونه ملندي صابل! ڪجهه سوچ ڪر. توهان جو ته قادن کان اصل ساهه ٿو وڃي، ڄڻ قادن عزرائيل هجي ۽ توهان جو ساهه ڪڍي ڇڏيندو. صابل! قادن ماريندو ڪونه، بڇڙو گهڻو ڪندو. قادن جي ڪتوتن جي سڀ ڪنهن کي خبر آ. پوء به صابل اهي پئي ٿي سر ڪڍين، منهنجي سڄڻ آهين يا دشمن ها؟ توکان ڪجهه به ڪونه ٿيندو. جيڪو ڪندم سو مان ڪندم. تون هاڻي گهر ۾ رئو پائي ويهي رهه. ڏس ته ڪيئن مان پنهنجي پٽ مولڻ جو نڪاح ٿي ڪرايان. ته پوء وارو ڪر، هي وٺ پٽڪو، رک پنهنجي مٿي تي ۽ اهو رئو مون کي ڏي مان ويڙهي هتي ويهان. گهوڙيء کي گهمري، گهوڙيء کي گهمري. گهوڙيء کي گهمري، گهوڙيء کي گهمري. زهر! مون توهان جي خوشين ۾ زهر ملايو آهي يا توهان منهنجين خوشين ۾ زهر ملايو آهي؟ جانو! ڏس تنهنجي ڪنوار آئي آ. نه نه ماما هيء منهنجي ڪنوار ناهي، منهنجي ڪنوار ته ادي ڌياڻي آ، هي تنهنجي ڪنوار آ. هيء منهنجي ڪنوار آ. تون نه سمجهندين سڪيلڌا، اها سنگت پاڻهي سمجهي ويندي. پر اهو ته ٻڌاء، ماڻهي اڃا ڪهڙي ڪسر ڇڏي وئي آ، جيڪا تون پوري ڪرڻ آيو آن؟ مون کي پنهنجو دشمن نه سمجهه ماسي، مان. ٿڌن آ ٿڌن. تون ادي وت ۾. هو اهو نه ڳالهائيندي ڪر، جڏهن وڏا پاڻ ۾ ڳالهائين ٿا ته تون اهو. وڏلي. هو اها نه ٿيندي ڪر. گهوڙيء کي گهمري، گهوڙيء کي گهمري، ها گهوڙيء کي گهمري، گهوڙيء کي گهمري، سائين گهوڙيء کي گهمري، گهوڙيء کي گهمري، گهوڙيء کي.